بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ইসার কুল পড়ে যদি শরীরে ফু দিও শরীর বন্ধ হয়ে যাব, শরীরে কোনো জিনবুত বা কোনো ধরনের ক্ষতি বর করতে পারবে না, আসর করতে পারবে না। সব কিছু থেকে আল্লাহ তাআলা হেফাজত রাখেন। এই সাইডটা কুল পড়লে এটা এগুলো বলে সাইড কুল, মানে কুল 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 দেওয়া শুরু হয়েছে জন্য